علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں تہاݙا ہوسٹ جمشید بلوچ، تساں ݙیہدے پئے بلوچ ٹی وی۔ اڄ دا ولاگ کریندے ہیں سٹارٹ۔ کجھ مہمان آئے ہوئے ہن کھاوݨی منجی دے، ݙیکھدے ہیں، اگر کوئی سودا ہوندا تاں تہاکوں ݙکھیندے ہیں، تہاکوں چیک کریندے ہیں۔ ݙیکھو۔ ݙیڈھ کنال دے کتنے بݨسن؟ ݙیڈھ کنال دے بݨسن جی 12 لکھ روپیہ۔ اے جی 8.5 لکھ روپے دوا دیا نے، 8 لکھ تے مکی نے، کمیشن والا وی تھی نے۔ کمیشن والا تہاݙے سامݨے تے لیا ویسے، او مچھ۔ ہاں، او اوندے تھرو انہاں نال ڳالھ تھیندی پئی ہے۔ نتھی سوڑا کیوں تھیندے سوڑا؟ نہیں، نہیں، میں ایندے نال کریندا کھڑاں۔ ایندے نال کریں، کیڑھی ڳالھیں کریندا کھڑا؟ اے آہدے بھئی میں آکھیا جمشید جی، تیرے تے ݙو اسی ہاں۔ ایندے نال کریندا۔ ہاں۔ اے آہدے پہلے ہاں، ہݨ تے ہݨ ایں ہے۔ اے ہک الگ چاوݨی ہے۔ اچھا، ٹھیک ہے، با فون کر چھوڑ۔ ہاں۔ زیادہ کھپسی ویندا، او کو نہ کھپا تے آپ ہی نہ کھپا۔ چپ کر کے۔ بس توں آکھ تھئی، تھی ڳئی ہݨ ڳالھ۔ بس۔ ٹھیک ہے، اللہ اللہ۔ بھلا منجی ٻئیاں آسن نا۔ اتنے جوڑیاں تے۔ اچھا، ٹھیک ہے نا۔ اللہ۔ ہاں۔ او ہݨ آندا پئے۔ ہاں، آندا پئے۔ آندا پئے۔ اچھا۔ انہاں کوں کجھ ݙتی آ؟ انہاں کوں مٹھائی تے ݙتی ونڄ۔ ہاں۔ نہیں، بھائی لڳدے پیسہ ݙیوݨا، ہݨ ݙیو رے، 1000 روپیہ ݙیو۔ تے وݙا ݙے، ݙے ہݨ ݙے۔ اے نہ کر، نہ کرو۔ مزدور ہن، دعا کریسن خدا دے بندے۔ ݙیو، ݙے۔ ݙے، ودے نے تے۔ توں آپ ݙے چاچا۔ اچھا، خیر ہے، یا 500 نہ یار، مہانگی تھیندی نہیں۔ مٹھی مہانگی نے، سرے توں مہانگی نہیں۔ ہاں، قلعے تساݙے نوکر کھڑوتے ہوون۔ قلعہ ݙیس۔ بھاݨا تہاݙا ہوئے تاں قلعے، اُݙے، اُݙے ݙیکھ، اُݙے قلعہ ݙیکھ کھڑدا پیا ڄݨا ٻیا۔ ایݙے، ایݙے ݙیکھو۔ ہزار، ہزار اڳلے کڈھ ݙیندے نا۔ اے ہاں۔ ہاں، گھن میاں، ݙتیاں تے چتوں والیاں ویلیاں، ویلا ہی نس۔ ہاں، پیسہ نہ۔ اے جا ہائی نہیں، پتہ نہیں، ٹھیک ہے کہ لمبر حکومت ہے ہریانہ۔ لمبو تاں چار چار لڑی دا اکٹھا۔ بھاویں موٹا ڈھگ تھی ڳئے۔ ہݨ تاں پتہ ہی کہ چوت سو مڑن پائے ڳئے نا ہݨ۔ ولا ٻیا کرایہ بھرݨ پوندے۔ اللہ تے کوئی توں یا ودھ ڳالھیں کریندا میں نے۔ توں ہی اکھیس میں ودھ ڳالھیں کریندا میں۔ اے ادھا گھنٹہ سوچ کے۔ اللہ۔ ہاں۔ اچھا دوستو، اے جھوٹی سیل کیتی سے ہک اڄ دا سودا۔ اے جھوٹی سیل ہو ڳئی ہے۔ تے اللہ خیر کریسی، کوئی ہور سودا ہوسی تاں تہاکوں ݙسیسوں۔ اسے دے نال اڄ دی ویڈیو تاں کریندے ہیں ختم۔ اللہ حافظ۔